بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وأكرم المرسلين نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. معك أنواع مسلمي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بركم تساكي هالوادكو a wannan fili mai albarka, a wannan masallaci mai albarka, masallaci na babbar zawiyar Maulana Sheikhul Islam wa sa'adatul anam Sheikh Sharif Ibrahim Salih Al-Husaini radiyallahu ta'ala anhu wa arda, wanda yake a birnin Maiduguri a jiha ta Borno, a babbar zawiyar sa ta Maiduguri. Wannan shiri, wannan karatu yake zuwa muku cikin wannan tasha mai albarka, tasha ta Al-Minhaj, a ƙarƙashin shiri na wato ainihin Rattilil Qur'ana Tartila. Za mu ci gaba da karatunmu inda muka tsaya a wannan halaka ta mu ta yau ta shida. A zama na ƙarshe da muka karanta shi shine muka karanta wato ainihin Ahkamun Nun wal Mim Al-Mushaddadatain. Za mu karanta yau sabon babi wanda yake a gabanmu, shine ahkamul mim as-sakina. Ahkamul mim as-sakina, kuna so ku farta wannan tare da ni. Ahkamul mim as-sakina. Ahkamul mim as-sakina. Ahkamul mim as-sakina. Ahkamul mim as-sakina. Can a baya muka karanta ahkamun nun as-sakina wat tanwin, akwai ƙarin tanwin ko, amma anan ahkamul mim as-sakina babu at-tanwin, saboda ainihin sama al-mim as-sakina bata zuwa da tanwin. Kuna ganewa? Saboda haka anan babu tun tanwin a ciki. Me ma'ana ahkamul mim as-sakina? Wato hukunce hukunce da suke tattare da mim idan ya zama yana da sukun. A duk karatu da muke na Qur'ani daga Baqara har zuwa Nasi, inda muka tarar da mim yana da sukun, to me hukuncinsa? Shi za mu karanta a yanzu. Mim idan ya zamanto yana da sukun, yana da hukunce hukunce guda uku. Imma ya ɗauki izhar, imma ya ɗauki idgham, imma ya ɗauki ikhfa. Izhar, idgham, ikhfa. Kenan ahkamul mim as-sakina su guda nawa? Me da me? Izhar, idgham. Izhar, idgham, ikhfa. Sabanin ahkamun nun as-sakina wa tanwin, shi wancan hukunci hukuncin sa nawa? Hudu. Me ne babu anan a yanzu? Barakallahu fik, babu ikla. Dan kawai idgham, izhar, ikhfa. Kuna ganewa? Nan alaƙar mu da menene? Alaƙar mu da mim idan ya zama yana da sukun. Fahimce ni da kyau? Za mu ɗauki hukunci na farko, al-ikhfa. Anan za mu soma da me? Da ikhfa. Idan kana karatun Qur'ani ka ga mimun sakina gabansa ba, mimun sakina gabanta menene? Ba. Ana ce da shi ikhfa. Ana ce da shi menene? Ikhfa. Ikhfa'un shafawi. Saboda me naka ce da shi ikhfa'un shafawi? Saboda duk harufan guda biyu suna alaƙa da libba. Saboda mim zai fita daga liɓɓa, ka ce am,
sannan ba ma tana fita daga leɓɓa ab sabili da ka idan mimun sakina ta haɗu da ba ma'ana dukkan rufin guda biyu na leɓɓa ne na farko ya zama yana da suko shine mim ana kirshi a fashe boy me misalinsa da zo mun karanta a cikin munnazi'ati فَإِذَا هُمْ بِالسَّاهِرَةِ فَإِذَا هُمْ بِهُمْ بِالسَّاهِرَةِ قَالَ يَا آدَمُ أَنْبِئُهُمْ بِأَسْمَائِهِمْ أَنْبِئُهُمْ بِأَسْمَائِهِمْ أصلاً سمينيني فَإِذَا هُمْ بِالسَّاهِرَةِ هُمْ سكون كواكبا هُمْ bisahira amma tunda ba ta zo bayan min bara mu fadi wannan ba za mu dan sa ikhfa fa idahum ka kalle ni fa idahum bisahira qala ya adam anbi'uhum bi asma'ihim am bi zahirin min al qawl am bi zahirin min al qawl أن به جنة أن به جنة كم فهمتين ده كيو؟ تقولنا شيني الإخفاء الشفوي أولنا بابي نينزو واني بابي كينام بابي نا أحكام الميم الساكنة الإخفاء أنا أتدش إخفاء الشفوي حرف سنوة بداء كتل منينشي با إذن تاذمون تباية الميم الساكنة kuna ganewa za mu dauki hukunci na biyu shine al-idgham shi kuma idgham anan ma'anansa idan mim da mim sun hadu mim da mim sun hadu na farko ya zama yana da sukun malakum minallahi kaga malakum mim min Allah ma mim ko ba haka ba saboda haka idan mim da mim sun hadu na farko ya zama yana da sukun ana kirshi idgham to anan yana da wani suna ana kirshi idghamun mithlain saghir idghamun mithlain saghir harufan sa nawa ne daya shine mim idan ya hadu da mim yanzu mun karanta a cikin ahkamul mim musakina guda uku mun karanta nawa biyu shine me ikhfa shafawi da idgham mithlain saghir ikhfa shafawi muka ci harafin sa daya shine ba idan ta zo bayan mim idgham mithlain saghir harafin sa shi ma daya mim idan ya zo bayan mim kuna ganewa idgham mithlain saghir ya rage mana yanzu kenan menene al izhar shafawi wannan a karatun mu na gaba insha Allah ta'ala za mu yi shi yanzu za mu shiga karatu na qur'ani أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث موسى هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى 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 فقل هل لك إلى أن تزكى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى وأهديك إلى ربك فتخشى فأريه الآية الكبرى فأريه الآية الكبرى فكذب وعصي فكذب وعصي ثم
أدبر يسعى ثم أدبر يسعى فحشر فنادى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى فأخذه الله نكال الآخرة والأولى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى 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 لعبرة لمن يخشى لعبرة لمن يخشى أنتم أشد خلقنا من السماء رفع سمكها فسواها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها وأغطش ليلها وأخرج ضحاها وأخرج ضحاها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها والأرض بعد ذلك دحاها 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 أخرج منها ماءها ومرعاها أخرج منها والجبال أرساها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم ما شاء الله يزو وكرنتكم جماعة إن أجبكم بسم الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوي اذهب إلى فرعون إنه طغي فقل هل لك إلى أن تزكي وأهديك إلى ربك فتخشى فأريه الآية الكبرى فكذب وعصي ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى فأخذه الله نكال الآخرة والأولى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى لا بد أن نرقق الراء ورقق الراء إن نصوصه لنصبر رابا إن في ذلك لعبرة لمن يخشى إن في ذلك لعبرة لمن يخشى أنتم أشد خلقا في السماء
متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم صدق الله العظيم ما شاء الله بارك الله فيكم نعم كرمت أنتم بسم الله الرحمن الرحيم هل أتيك حديث موسى أبما كراتو دو أنه وجه نحن نفتح ذوات الياء ونقصر البدل وأننا لقد تكون هناك جو كنت أنا ورش إن شاء الله أقول لك كذا مو بياني أكوننا أما نزينا سكرنت هل تا هل تاك حديث موسى هل تاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس قوي اذهب إلى فرعون إنه طغى اذهب إلى فرعون اذهب إلى فرعون إنه طغى اذهب إلى فرعون لا تقل كركش فرعون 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 اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكي وأهديك إلى ربك فتخشي فأريه الآية الكبرى فكذب وعصي ثم أدبر يسعي ثم أدبر أدبر يسعي ثم أدبر يسعي ثم أدبر يسعي كركيا كيك المؤمن ثم أدبر يسعي فحشر فنادي فحشر فحشر فنادي فقال أنا ربكم الأعلى يكفي خلاص فأخذه الله نعم فأخذه الله نكال نكال الآخرة والأولى فأخذه الله ركب الآية جيدا فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى إن في ذلك لعبرة لعبرة لمن يخشى لعبرة لمن رقق الرأي يا أخي كرقق الرأي إنه إن في ذلك لعبرة لمن يخشى إن في ذلك لعبرة لمن يخشى لعبرة لمن يخشى أنتم أشد خلقنا من السماء أشد خلقنا من السماء أنتم أشد خلقنا من السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم بارك الله فيك يا إيكو نعم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى إذ ناداه ربه بالوادي المقدس طوي
اذهب إلى فرعون إنه بغي فقل هل لك إلى أن تزكي وأهديك إلى ربك فتخشي فأريه الآية الكبرى فكذب وعصي ثم أدبر يسعي فحشر فنادي. يكفي خلاص يا عيسى. نعم بسم الله كرنت فقال أنا ربكم. فقال أنا ربكم الأعلي فأخذه الله نكال الآخرة والأولى. نكال الآخرة والأولى. نكال الآخرة والأولى. إن في ذلك لعبرة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين